بسم الله الرحمن الرحیم. السلام علیکم بھائیو دوستو. بہت ہی افسوسناک واقعہ بھائی پیش آیا ہے. ایسے دیکھتے پئے ہو کہ ٹریکٹر دا بالکل برا حال ہویا ہے. پچھے دے توڑی والی ٹرالی سی جڑی چاپر دے پیچھے لگ رہی ہے, تے ٹریکٹر دا تو بہرحال کچھ بھی نہیں بچیا. بہت ماڑا ایکسیڈنٹ ہویا, دیکھ لو انجن علیحدہ, چولہا ٹائر گلائچا, بالکل ٹریکٹر تو بالکل ہی تباہ ہو گیا ہے. اللہ تعالیٰ معاف کرے. یہ سارے ڈیٹیل تا نہیں مل سکی کہ کتھے ہویا ہے اور کیوں ہویا ہے. بہرحال ایک دوست نے واٹس اپ کیتے سی فوٹو, میں تھوڑا شیئر کرن لگا. کہندا ڈرائیور زخمی ہویا, بہرحال مرن تو بچ گیا ہے. تین سو پچہتر ٹریکٹر سی, میں سی پیچھے چاپر والی ٹرالی سی, تے کوئی چیز ٹکرائی ہے.